اولان تولکو، گل بورا، گل بورا. منه تنه ووردو، ای بیلیر من کیمم. سن کیمین آخی، الینی سال قبره. اولان من لاتام ها، میکروب. باخ، باشلامام نمه ائله‌ییم لاتی، نمه ائله‌ییم؟ اولان من سنین بورادان شالواری چیخاردارام، هئچ کس یوخ. منیم جورابلاریمی دا چیخاردام، الینی سال گؤروم. سس ائله‌مه، سس ائله‌مه، سس ائله‌مه، دوستلوق دئیم، زنگ وورالام، دئیه‌رم بیله‌یه. سس ائله‌مه‌یک. جوجو سلام. پیشی بشم. الله اکبر. میاو. خب، حرفتو بگو، حرفتو بگو. دعوام شد. تولدته. دوستونم بیارم، دوستوم گل. چنگیز آدیم. هه، گلم، قادین یانیم، هه، گلم. چنگیز دئیه‌مم. پدرام الان میارم، دوستم، پدرام. باش، الان اومدیم. نمه؟ کت شلوار. خب، الان میایم، با دوستوم. سن ائله لاتی، قادین یالیم. بیر دنه ده شیرین دوستو وار، عسل، او سنی. فقط ده کت شلوار. گئدر یاللیق دا. فیلملری کت شلوار. گئدر یاللیق دا. 30 میلیون ائله. حالا خانزاددا 2 میلیوندور. مستیم.